فتعالى الله الملڪ الحق لا اله الا هو رب العرش الڪريم. ومن يدع مع الله الها آخر لا برهان له به. فإنما حسابه عند ربه إنه لا يفلح الڪافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. درود شريف بلند آواز سان. الائي ڇا ٿيو آ ماڻهن کي، وارو ڙي ماني وارو، قرآن وڻي ڪونه ٿو. اڙي قبر جو سامان ٿي آخرت جو، رب توهان کي بکيو ڇڏيو ئي ڪونهي. وٺ وٺان ماني. ادب ڪيو قرآن جو، گهڻا ماني کاڌيون ڀڳا ويا، ان کي ماني بکي ۾ ملي، توهان کي بکي ۾ قرآن مليو. ڏاڍيان چئو سبحان الله. آخري دعا ٿيندي، دعا ۾ مزوري ملندي. قرآن مجيد جي مزوري آ رب وٽ جنت. ڏاڍيان چئو وات ٻوٽيو پيو آ. ويو آهي صاحب. قرآن مجيد جو سڏو ائين سمجهو ڄڻا جنت جو سڏو آ. قرآن وارن کي، مومنن کي، موحدن کي، نبي سائين جي غلامن کي، عملن صالحن ڪرڻ وارن کي رب پاڻ ٿو جنت ڏي سڏي. والله يدعو الى الجنة والمغفرة. اهڙو قرآن ڇڏيون هليا ويا. چون قسمت کي بخت وارا اهي ٿي جيڪي پٽ تي ويهي مٺي قرآن کي ٻڌڻ آيا آهن. قرآن ٻڌي عمل ڪندا، جيڪي گهرندا رب ٿو چئي ڏيندومان. قرآن مجيد ۾ الله مومنن کي جنت ڏي ٿو سڏي، اچو او مومنو، ڪلمي وارو، مان کي اڪيلو ڪري مڃڻ وارو، منهنجي قرآن کي جيء ۾ جاء ڏيڻ وارو، منهنجي نبيء جي غلامي ڪرڻ وارو، اچو ته ٻه انعام ڏيانو، هڪ معافي، ٻيو جنت. معافي به جنت به. جج فيصلو ڪندو آ. مولانا کي جاء ڏيو، ويهو سائين. ٻي به ڪرسي کڻي ويهو. ايڏيون رڙيون نه ڪيو بابا، هي ڇا آهي؟ ماڏي ڪنڊي جج فيصلو ڪندو آ، ڪورٽ توکي معافي ڏني، هليو وڃ. ائين نه چوندو ته هي بنگلو به تيار ڪرايو اٿمانء. او ڪلمي وارا، حضور جي غلامي ڪرڻ وارا، قرآن جا حڪم مڃڻ وارا، سڏ ڪري رب توکي چوندو، اوري آ، معافي به ڏيانء ته جنت به ڏيانء. سون جي ماڙين واري جنت. قرآن نٿو وڻي جو مسخري هجي، ٽپا، ناچ. ڪڪڙن جا ميل، ڏاندن جون گويون، ميلا. ٽيون ڏينهن موٽان پيو هيئن ڇانوڻيء کان وڏو ميلو، خلقت ڏسين ها. گهوٽڪيء کان عادلپور کان موٽيم رات جو اها حالت آ. ميلن جون مجلسان ڳوليندو، حاجي صاحب هيڏي آ سائين، هن کي هيڏي ويهار منهنجي ڀرسان هليو آ. مٿئون اچو، هيڏئون جاء خالي آ. اڇيء ڏاڙهيء وارا، اڙي حضور به اڇيء ڏاڙهيء وارن جو هي قرآن مٿي تي آ، حياء ڪندا. تون ٿو چئين اهو ڪراڙو ڪڍ، هن کي اڇل وڃي اوطاق ۾، ڪڪ ڪيو اٿئي، رت ڪيو اٿئي، چريو ڇو ٿيو آهين؟ اهي پوڙها ٿي ته دعا جا در کليل. رات ڏينهن مشڪرين ويو سائين پوء ملون ٿا. مذاقن جي ڪڍ. اڇيء ڏاڙهيء وارو ٿو اچي، نبي سائين ڏٺو، اڳتي اعزاز ۾ وڌيس، ڀاڪر پائي پاڻ سان ورتيون ٿا اچن، صحابي ٿا چون، مٽ آ توهان جو مائٽ آ، هي ڪير آ؟ جنهن جي توهان استقبال ۾ ويؤ؟ حضور چيو، او منهنجا غلامؤ! منهنجا پروانؤ! هن جي اڇي ڏاڙهي ان ڪري اڳتي ويومانس جو هن جي اڇي ڏاڙهيء کي ڏسي الله جي رحمت کي به حياء ايندو آ. هن اڇيء ڏاڙهيء واري جي مان محمد نه عزت ڪيان ته ٻيو ڪير ڪريس؟ مٽ مائٽ ناهي. هن جي اڇيء ڏاڙهيء کي ڏسي ڪري مان محمد اعزاز ۾ وڃي ڀاڪر پائي وٺي آيو. اي حضور جو اخلاق. چري آ، مڪي پاڪ جي زندگي آ، نبي سائين جي چادر مبارڪ وتيون ٿي اچي، نبي سائين ڪڍ لڳا ٿا اچن، ڪڍ. حضرت عمر ٿو چئي سائين چري آ. توهان هن جي ڪڍ ڪيئن؟ چري پٽ تي ويٺي ته رسول الله به پٽ تي ويٺا آهن. عمر سائين جلديء ۾ هيڏي اچو حاجي اڳي وڌي ٿيو، هيڏي جاء پئي آ، سري ٿيو، اٿي اچو. هي ٻارن کي ته نه ٻڌائيندس واعظ. هي پلنگ، هي فراش پٿريلن چمڪن ٿا. سبحان الله چئو. هتئون ويو. ڇوڪرا پوئتي ٿي. ٻئي ويو. حضرت عمر چادر وڇائي، سهڻا هن چادر تي توهان ويهو. نبي ڇا ٿا چون عمر اها چادر پري ڪر، جنهن صورت ۾ منهنجي امتياڻي پٽ تي ويٺي آ ته مان محمد به پٽ تي ويندس. عمر جي سياڻن جو نبي مان محمد آهان ته چرين جو به نبي مان محمد رسول الله آهيان. حضور ڪراڙن تي به رحم ڪندا ها ڇو ته رحمت للعالمين. سياڻن تي به رحم، چرين تي به اڃا ٻڌ. چئو پنهنجن تي ته رحم ڪندا ها پر پراون تي به رحم ڪندا ها. پراون تي. بريرا غلامياڻي آ. نبي ننڊ ڪن، بريرا پکو ٿي هڻي. هڪڙي دفعي بريرا کي ننڊ اچي وئي آ، ڪائنات جو سردار پکو ٿا هڻن. سبحان الله سڀاڻي ڪجانء. ڀت کي ماٽو ڏنو ٿي، اڃا ڀت پيو آ، ڳڻتي نه ڪر. هاڻي هيء روح جي خوراڪ قرآن ٿي. پراڻو واسطو آ حاجيء وارن سان جي بابي سان جڏهن هن جو ننڍڙو شهيد ٿيو ڇوڪرو گذاري ويو ان کان وٺي اهو 25 سال ٿيا آهن ايندا ٿا اچون اڌ رات حڪم ڪن به اچون ٿڪل آياسي ڏي ڪنڌ ڪوٽ ڏيون وري نماز پڙهي پئي ٿا رهون وري اٿون ٿا ڏهين ساڍي ڏهين وري نڪرون ٿا جلسن تي اڌ رات موٽون ٿا مان ڪراڙي کي تغاريء تي به ڪونه بيهاري اهو سڄو ڪمال قرآن جو آ. بريرا کي جاڳ ٿي. اکين مان پاڻي ٿي هاري ته ڪائنات جو سردار. ابا ڇوڪرا پري هليا وڃو. پکو داڻن هيڏي هيڏي تڪ هيئن. روئي ٿي. نبي سائين فرمايو بريرا ڇو ٿي روئين؟ سائين مان توهان جي خدمتگار، توهان ٿا مون کي پکو هڻو. نبي ٿا فرمائن بريرا رو نه، هل جزاء الاحسان الا الاحسان. جنهن جو اندر ٺري اهي سبحان الله ڪن، جنهن جو سڙي اهي قسمت کي چون. الله اڪبر. يهوديء جو اندر، نصاري جو، ڏيڍ جو، ڀيل جو، ڀنگيء جو، اوڍ جو، ڪافر جو، منافق جو، مشرڪ جو اندر قرآن سان سڙندو آ، مؤمن جو اندر ٺرندو آ. مان پڙهان ٿو توهان ٺرو ٿا. جيئن برف پاڻيء ۾ اهي ٿي مؤمن. مشرڪ جي آڏو قرآن پڙهه لڱ ڏڪنس ٿا ڪاوڙ ۾ ڀرجي ويا. ملان بس ڪري ته جند ڇٽي. مؤمن چوندو هيء گردن لهي وڃي قرآن نه ڇڏيندس. هل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربڪما تڪذبان. لوليون ٻڌائين قرآن جون ته هنن جا جيڪي وڏڙا ننڍا لڏي رب ڏي ويا آهن اڄ انهن جي قبرن تي قرآن جي ڪري رحمت جو مينهن ٿو وسي. جيئرن تي به رحمت، مري ويلن تي به رحمت، مؤمنن جي لاء قرآن رحمت جو خزانو بڻجي آيو آ. نبي ٿا چون بريرا رو نه، چڱائيء جو بدلو چڱائي آ. تو مان سان چڱائي ڪئي آ، مان محمد توکي بدلو ڏئي رهيو آهيان. سادو ٿي وئين، جزاڪم الله، الله سائين برڪت ڪري. هيڏي تڪ ماڻهو چوندا ملان بک مري آ، اڙي جيڪو ملن کي ٿو رب کارائي قرآن جي ڪري هنن جي زيارت ڪيو، دنيا جو عقل حيران. متان جنهن صدر، وزير اعظم، گورنر جهازن تي ٿا گهمن، چئو قرآن وارن کي رب اهڙو ٿو گهمائي جو سڪون جي ننڊ به ڪرائي. ڏٺي ته مولانا ڏي دنيا آئي، دنيا ڏٺو. اهو ڇاهي؟ چئو هي سڀ ڪجهه قرآن. سڄي دنيا رب کان گهري رب ڏي، پر جئين جيڪي روزانو قرآن ٿا پڙهن اهي نه گهرن تڏهن. تڏهن به مان الله ڏيندومان. اڻ گهريو قرآن جي ڪري. ڇو جو قرآن ته رب کي پيارو آ، ٻڌڻ وارا به پيارا، پڙهڻ وارا به پيارا، پر جيڪي زيارت ٿا ڪن چئي ٿو انهن کي به خالي نٿو موٽايان، انهن جون جهوليون به رحمت سان ڀري ٿو. ننڊ تون ڪندين، اهي ڪروڙ لک مٽي ٿي ويندئي. ننڊ ڏسڻي ٿي ته قرآن وارن جي. سڀ چئو سبحان الله. ڪمال قرآن ۾ آ. گهر ويٺي مليو آ قدر ڪونهي. نه ماران کاڌيون سي، نه ٻچا ڪهايا سي، نه پيٽ کي پٿر ٻڌا سي. ڪائنات جو سردار جنهن جي لاء اچو مولانا هيڏي اڳي وڌي ٿو. جهان جوڙيائين نبين جو سردار. سبحان الله چئو. الله سائين برڪت ڪري. ويهو سائين ويهو. حضور جهڙي هستيء کي ڏک مليا چئو قرآن جي ڪري. تون ڪير ٿيندو آهين مان ڪير آهيان. جهان جنهن جي لاء جوڙيائين ان جي پيٽ مبارڪ کي پٿر ٻڌا پيا ٿي طائف ۾ پٿر هنيائون. الله! احد ۾ ڏند مبارڪ شهيد ٿيو، ڪنهن مهل گند جا ڍير پيا اڇلائن، اٺ جا اوجهه پيا اڇلائن، ڇا جي ڪري؟ چئو قرآن جي ڪري. اڙي سچار به ڪري مڃن پيا، امانتدار به ڪري مڃن پيا، ڪلمو ڇو نه پيا پڙهن؟ هڪ ضد جي ڪري، ٻيو مٿئون فيصلو نه پيو ٿئي. ضديء کي هدايت نه ٿيندي، هدايت انهن کي ملندي جيڪي رب جي آڏو جهڪندا. هت ڪندا مان مان ايڏو آڪڙجي زمين تي نه هل. ڇو پيا ڏک ڏين پيغمبر کي؟ چون پيا هڪ رب نه چئو ٻيو قرآن نه پڙهه. الله! حضور چيو منهنجا سائين هي منهنجي پويون باهيون ٻاريون اٿئون، ڪي چريو ٿا چون ڪي جادونگر ٿا چون، ڪو ڪيئن ٿو چئي ڪو ڪيئن، پيغمبر ڳڻتي نه ڪر، قرآن ڏنو اٿوانء ماڻهن جي ڪنن تائين پڄاء. پڙهان قرآن. ڳالهيون اسان وٽ نه ٿي، نه مسخريون، نه ٽپا، نه ناچ، نه بيت، نه دوهيڙا. اهو قرآن ٻڌائين جيڪو حضور مڪي ۾ پڙهيو آ، مديني ۾ پڙهيو آ، طائف ۾ پڙهيو آ، بدر ۾ پڙهيو آ، احد ۾ پڙهيو آ. اڄ به وڃو ته جبلن مان قرآن جو آواز گونججي رهيو آ. الله سائين اي پويون باهيون دا ٻارن چي هي ٻاري نه ايندا مان وسائيندو ايندس تون قرآن پڙھ مان جو توسان آهيان. يا ايها الرسول بلغ ما انزل اليڪ. قرآن ٻڌائين ته جيڪو پرن ۾ اڏاري رب سان ملاوئي. قرآن ٻڌائين هي مرڻ کان پوء هزارين هلندئي گڏ جهنگل ۾ اڪيلو ڇڏيون هليا ايندئي. هي شام ڪري پيندوئي قبر روشن ٿي ويندئي. قرآن نٿو وڻي مر قبر ۾ لهه ته خبر پوي نه سڄو جهان هن جي ٽيڪ تي بيٺو ٿي قرآن پڙهڻ وارا آهن ته قرآن به آهي قرآن ويو ڪا شي زمين تي نه رهندي حضور کي چئي تون ڪڙا کڙڪائي در در تي وڃي ان کي قرآن ٻڌاء. اسان توکي موڪليو ئي انهيء ڪري آ. پڙهان قرآن نه ٿا ڳالهايو. سڄو ڀريل هو پنڊال، ماني کاڌيون اهي ٿا وڃن. الله ان اتلو القرآن. ها سائين توهان کي موڪليو آ قرآن پڙهڻ لاء، سهڻا تون پڙهه، تلاوت ڪر. اڃا ٻڌ، ٻه ڪم تون ڪر. اتل ما اوحي اليک من الڪتاب واقم الصلوة. ٻاهر نه ويندم ڪرسيء تان لاهه. قرآن پڙهان ته مڃ، جن قرآن جا حڪم مڃيا، هي ههڙا ڪراڙا به قيامت واري ڏينهن ويهن سالن جا نوجوان ٿي 70 حورن جا گهوٽ بڻبا. اتي ڪراڙپ نه هوندي، هت ڏند چپ ختم، لڱ ڏڪن مٿو ڏڪي، ديد وئي، هيڏا چڙا چاڙهيون اکين تي ويٺا آهيون، پر عمل صالح ٿي موحد ٿي مري ويو آهين، حضور جو عاشق آهين، مزوري قرآن جي ڪئي ٿي، اوري آ ته 70,000 پردا نوراني پري ڪري مان رب توکي پنهنجو ديدار ڪرايان. ڳالهيون ڪرڻ آيا آهيون. ٻه ڪم تون به ڪندو ڪر، آهين به نبين جو سردار، نبين جو پڳدار، سهڻا ڏاڍو مان کي پيارو آهين، سارن نبين کان توکي مٿي ڪيم، آهين بعد ۾ درجو سڀني کان اول ۾ ڪيومانء. ويٺا آهن عالم پڇون. اسان جي نبيء جو شان سمورن کان مٿي. سوين حضرت يوسف جهڙا گڏ ڪر، پر منهنجو محمد اڃا مٿي. حسن ۾ مٿي، اخلاق ۾ مٿي، نبوت ۾ مٿي، معجزن ۾ مٿي، معراج ۾ مٿي. الله جنهن جو پگهر مبارڪ، قدم مبارڪ، جتي مبارڪ، چادر مبارڪ، اسم مبارڪ، جسم مبارڪ. حضور گهٽيء مان گذر ڪن ته گهٽي خوشبو. انهيء کي به چيائين ته ٻه ڪم تون به ڪندو ڪر، هڪ تلاوت قرآن جي ڪندو ڪر، ٻيو نماز پڙهندو ڪر. تون قرآن کان به پري نماز کان ننڊ ڪندين. الله! سائين اي منهنجي پويون باهه ٿا ٻارن، ڪلما اوقدوا نارا للحرب اطفاها الله. اي ٻاريندا ايندا مان وسائيندو ايندس. ڳڻتي ٿو ڪري پيغمبر تون مان کي پيارو آهين، جيڪو قرآن تو تي نازل ڪيو آهي اهو به پيارو آهي، قرآن به پيارو، چيو پڙهڻ وارا به پيارا ته ٻڌڻ وارا به پيارا. مان بچائيندومانء ماڻهن کان، تون قرآن پڙهه. الله پڙهان قرآن. فرمائي ٿو والله يعصمک من الناس، مان ماڻهن کان بچائيندومانء، ڳڻتي نه ڪر. ڪڙا کڙڪائي قرآن ٻڌائي. حضور رات جي ٽائيم تي مڪي پاڪ ۾ هڪڙيء گهٽيء مان گذر ڪيو. هڪڙي گهر مان روئڻ جو آواز آيو. هيڏي ڪني جاء. دروازو کڙڪايائون، اندرئون جوان نڪري آيو، روئي به ٿو، سهڪي به ٿو. نبي سائين فرمايو، ڇو ٿو روئين؟ هن کي خبر ڪانهي ته هي نبين جو سردار آ، هي سهڻن جو سردار آ، هي يتيمن جو يار آ، هي نبين جو پڳدار آ، هي خاتم النبيين آ. ان کي پتو ڪونهي ته هي ڪير آ جنهن منهنجو دروازو کڙڪايو آ. ٻاهر آيو، نبي سائين فرمايو ڇو ٿو روئين؟ چيائين وڪاڻل غلام يهودين وٽ ڏينهن جو باغ جو ڪم ٿا ڪرائين، رات جو چون ٿا چڪي هلاء، ننڊ ڪانهي تڏهن ٿو روئان. نبي سائين ڇا ٿا چونس، اڳي وڌي آ شينهن. مٿي. جزاڪ الله سائين برڪت ڪري. ڏاڏيان چئو سبحان الله. بابا قرآن جي مزوري آ رب وٽ جنت هي هديو آ هي تحفو آ هي خيرات آ. ويٺو آ مولانا پڇوس سڄو جهان سونو ٿئي قرآن جو هڪ حرف اڃا. تڏهن ته نبي کي چيائين ڇا چيائين؟ ووجدک عائلا فاغنيٰ سڄي مڪي ۾ غريب هئين پيغمبر مان آسودو ڪيومانء ڪنهن کي هيرا ڪنهن کي لعل ڪنهن کي جواهر ڪنهن کي موتي اهي مٽيء مان ٺهيا مٽي ٿي ويندا. توکي اهڙو قرآن جو خزانو ڏنو آ جيڪو کٽڻ جو ئي ناهي. توکي قرآن ڏنو. الله اهڙو نبي مليو جنهن جو مٽ ئي ڪونهي. هيڏي ڪنڊي. وري پيغمبر کي رب ٿو چئي سهڻا وللآخرة خير لک. اهي موبائلن تي ٽائيم نه ڏس چپ ڪري ويهه هاڻي جاٿي پڳاسين سبحان الله چئو. پنج منٽ ڇڙو مول صاحب بس نه ڪري ها ته مان هت پڳوس. ته مانيارن کي ترسائي وجهون ها پر هي نصيب جي ڳالهه آ جنهن جي مقدر ۾ قرآن آ اهوئي ڪمائي. اسان کي فڪر ڪونهي ڇا جو؟ چئو آخرت جو ڪونهي وسري وئي آ قبر وسري وئي آ سڪرات ڏي ڌيان ڪونهي پلصراط ڏي ڌيان ڪونهي. نماز ڏي ڌيان ڪونهي قرآن ڏي آخرت وئي وسري. ۽ نبي کي رب ٿو چئي سهڻا توهان جي لاء دنيا کان آخرت ڀلي آ. حضور کي ٿو رب چئي. وللآخرة خير لک من الاوليٰ. اندر ٺري ٿو سڙي ٿو. ٺري مشرڪ جو اندر سڙندو آ، مولانا ويٺو آ هيڏي تڪ، مومن جو اندر ٺرندو آ، مومن چوندو هيء گردن لهي وڃي قرآن نه. اڄ ته توکي واضح ڪري ٻڌايان، ڳالهيون ڪرڻ نه آيو آهيان. نبي سائين ٻاهر نڪري آيا. ڪاڏي شينهن هيڏي آ. موبائلن کي ڇڏ قرآن ٻڌ. اهي 12 ئي مهينا ڏائڻيون ڪاٿي ڇڏينديون. ماري تڪ ڇو ٿو روئين؟ هڪ وڪاڻل غلام، ٻيو رات جو چون ٿا چڪي هلاء، ڏينهن جو باغ جو ڪم، ننڊ ڪانهي، هن کي پتو ڪونهي نبين جو سردار آ، حضور ڇا ٿا چونس، هاڻي ٻيو ڪجهه نه ٿو ڪري سگهانء، هڪڙي ڳالهه ڪيانء ٿو، ڪهڙي؟ چيائين تون ننڊ ڪر، تنهنجي بدرئون چڪي مان ٿو هلايان. ائين ڪير ڪري؟ هڪ رات چڪي هلايون، ٻي رات. ٽين رات، رات جو روئي پيو، حضور در تي ويس، تون اسان جو هي ته اهو روئي آ، کڻي پڻس به روئي، اسان جو ڇا؟ ۽ هي مٿي تي قرآن آ، حضور روئيندڙن کي پرچائيندو. عيد جي ڏينهن ڏٺئي ته يتيم پيو روئي، يتيم پيو روئي. يتيم کي گهر کڻي آيا، تڙ ڦليل ڪري ڪپڙا پارايائونس. ابو ڪونهي، روحاني ابو مان محمد آهيان، امڙ ڪونهي، منهنجون گهر واريون تنهنجون امڙيون آهن، ڀينريون ڪونهي، منهنجون نياڻيون تنهنجون ڀينريون آهن، ڀائر ڪونهي، منهنجا ڏوهٽا حسن حسين تنهنجا ڀائر. ڇوڪرا جا بيهو جا هليا وڃو، مسخري نه ڪيو. ماري ڪندي. ٽي راتيون حضور چڪي هلائي. ٽي. هاڻي پڇئونس ڏي خبر. چيائين وڏو رحم دل ماڻهو آهين، ٿورا ڪري ڇڏيئي. ننڊ ڪيم منهنجا ٿڪ ۽ دک لهي ويا. پر مان کي ڏس ته سهيون تون آهين ڪير؟ نبي سائين ٿا چون اها ته خبر ٻڌي هوندئي مڪي ۾ نبي پيدا ٿيو آ جنهن جو نالو محمد ۽ احمد آ اهو مان آهيان. اهو تون آن؟ چي اهو مان. جنهن اول ڪلمو پڙها ته تنهنجو غلام بڻجان. سائين جن ڪلمو پڙهايس، هاڻي پڇنس ٿا تون ڪير آهين؟ چيائين قوم جو شيدي، رنگ جو سادو، زبان تي هٻڪ، نالو آ منهنجو بلال. بلال تون آن؟ چي سهڻا مان تنهنجو نوڪر آن پر منهنجو عرض آ تو تي رب قرآن به نازل ڪيو آ مان کي انهيء جا به سبق ڏي. سبحان الله سڀاڻي ڪجانء. ٽرڪ اچي ته کنڊ جي بيهي ۽ اعلان ٿئي ته ڳوڻي ڳوڻي هر ڪو اچي کڻي، ڪراڙا به ڊڊيء تي کنئي ايندين، ديد ٻورين ۽ ٽرڪ ۾ هوندئي توڙي ٽانئر پير تي چڙهي وڃئي ته به ديد کنڊ ۾ ٿي. اڙي کنڊ ايڏي مٺي ناهي جيڏو قرآن مٺو آهي. سوچي وٺ. سائينجن سبق ٿا ڏين، بسم الله الرحمٰن الرحيم. اهڙا لائوڊ ڏي رات جو ڪراڙي کي ويهار رب جي فضل سان لوليون ڏيان ننڊن مان ماڻهو اٿي. هاڻي چار راتيون ويو سانگهڙ ڏي، کپڙي ڏي، پيرو مل رند قوم جا ويٺا ها، خوشيء ۾ نه پيا ماپن. مارچ مهينو جيڪو گذري ويو، سمنڊ جي ڪناري تي، اتئون ويم نوابشاهه، نوابشاهه کان سانگهڙ، سانگهڙ کان پوء ميرپورخاص، ميرپورخاص کان پوء ڊگهڙي، ڊگهڙيء کان پوء جهڏو، جهڏي کان پوء. 35 ڪلوميٽر هيٺ بدين جي هيء ڪنڊ واري سائيڊ سمنڊ جي ڪناري تي چانڊيا قوم جا ها 35 ڳوٺ ها، 20 20 گهر، 25 30، چين پيا ڏهن سالن کان وٺي تنهنجي سڪ هئي، گهرايم به اڪيلو، ٻه رڪعتان نفل پڙهيم رب هنن هيڏو خرچ ڪيو آ، سينو تون کول هيڏو پنڌ ڪيو آ، مان ڪراڙي تي رحم ڪر. اڍائي ڪلاڪ قرآن پڙهيم، مان ٿڪي پيم، جماعت نه پئي ٿڪي. اهو ٿي قرآن، جن کي رنگ لڳو چي اهي ولي ولي ٿي ويا، جن کي قرآن جو رنگ لڳو سمورا چي اهي جنت جي ماڙين ۾ وڃي حورن جا گهوٽ بڻيا. توکي ڇا ٿيو؟ سبق پيا ڏين قل هو الله احد الله الصمد. چپ ٿيو ويٺو آهين سبحان الله ته ڪر. سبق مليو سهڻي بلال کي گهٽيء ۾ چئو يارن تي در در تي چوندو ٿو وتي قل هو الله احد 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 يهودي ماران ٿا ڏينس لوفر ڇورا ڳچيء ۾ رسي وجهي گهلينس پيا ڇو بلال وڪاڻل هو ڳنڍي سيني تي پٿر جي چڪي ته به پيو چوي احد احد. بلال ماري ماري ٿڪي پيا ته به ٿو چوين احد جهٽ ته بس ڪر. ڪافرن کي ٿو چئي او ڪافرؤ! ٽڪي جو دلو وٺندائو، وڄائي ڏسندائو ته ڪچو آ ڪين پڪو آ. مان بلال کي رب آزمائي ٿو ته ڪچو آ ڪين پڪو آ. جان هلي ويندي رڳ رڳ مئون، ٻوٽيء ٻوٽيء مئون اهو آواز نڪرندو احد احد. اها آڱر مٿي ڪر اي رب وٽ شاهدي ڏيندئي چئو خدا هڪ آ. اها مٿي ڪر آڱر ايڏو کاڌو ٿي جو واعظ ئي سمجهه ۾ نه ٿو اچئي. گهڻا آهن معبود چئو هڪ احد احد. هيڏانهن صديق اڪبر ٿو اچي حضور جو عاشق جيڪو اڄ روضي ۾ حضور سان گڏ ڀاڪر. ڪافرؤ! ڌڪ ٿا هڻو بلال کي. خبردار! جيڪو احد احد ٿو چئي، هي نبيء جو عاشق آ، هي توحيد جو پروانو. خبردار! چئي اسان وٽ وڪاڻل آ. چئي جيڪي پئسا گهرو مان ڏيان. بلال تي مان آڱر به برداشت نه ڪندس. هڪڙي ڳالهه ٻڌ، ابوبڪر صديق جو بابو ڪراڙو آ، ويٺو آ مولانا پڇون. چيائين ته ابوبڪر صديق پئسا مسڪينن تي ٿو خرچ ڪري، غريبن تي؟ صديق پيو چئي بابا غريبن مسڪينن تي الله جي نالي تي خرچ ان ڪري ٿو ڪيان ته مان کان الله راضي ٿئي. هي تو خيرات ڇو ڪئي آ؟ هي مدرسا ڇو ٿا ٺهرائين؟ ها ها پنڌ ڪري قرآن ٻڌڻ ڇو آيو آهين؟ اهو راضي. ماني ته هن کان وڌيڪ رب گهر ٿو کارائي. اهو راضي ٿئي. ۽ وري قرآن ۾ رب چيو جيڪي مان کي راضي ڪندا مان انهن کي راضي ڪندس. پڙهان قرآن سڀاڻي. الله الائي ڪيئن هت گڏ ٿيو آهين، نه ته ان مهل هوٽل يا زمين يا اوطاق پنج ڪوڙ اچڻ واري هيا، 10 تو هيا، ڪم ئي پورو. جا گهڙي واند ملئي مسجد ۾ ايندو ڪر. ان المساجد لله. مسجديون رب جي سجدي جون جايون آهن. صديق اڪبر پيسا خرچ ڪيا بلال کي آزاد ڪرايو. سبحان الله چئو. ۽ رب وري ڏهوڻ ڪري موٽائي به ڏي ٿو. سخين جي لاء وري دروازو ئي رب جنت ۾ جدا تيار ڪيو آ. ۽ رب جي نالي تي خرچ ڪري ته ڏس نه، پوء ڏس ته ڪاٿئون ٿو ڏئي. صديق حضرت بلال کي آزاد ڪرايو. هيڏانهن جبريل کي رب چيو، لفظ ٻڌجانء، هن قرآن کي ته سڪرات واري ننڊ آ، سمهه سمهه. ٽي ويء تي ويهار، مجال آ جو ننڊ اچي. هي برف وارو ٿلهو آ، ته به تارا هتي ۽ هتي هي آڪاش. اک پٽ، شيطان آ وڏو ظالم، چئي ٿو متان قرآن ٻڌي، متان هي جنت ۾ وڃي، تنهن ڪري ننڊ ڪري قرآن سمجهه ۾ نه اچيس، اکيون پٽي دل واري دري کول، پوء قرآن جي ڪري چوي ٿو جيڪي گهرندين ڏيندومانء. جنت ڇا آهي جڏهن مان رب ئي تنهنجو آهيان. جبريل پيغمبر ڏي هيء آيت قرآن جي کڻي وڃ، منهنجي نبيء کي چئو ته ابوبڪر کي چئو ته منهنجي راضي ڪرڻ لاء بلال کي آزاد ڪرائي. مان رب به قرآن ۾ ٿو چوان ته ابوبڪر کي به مان الله راضي ڪندومانس. پڙهان قرآن ڏاڍيان ڳالهه. فرمائين، وسيجنبها الاتقي الذي. ٽيهون پارو. سورة الليل، مٺو قرآن. وسيجنبها الاتقي الذي يؤتي ماله يتزڪي وما لاحد عنده من نعمة تجزي الا ابتغاء. ها ته تنهنجي اندر کي ڌوئان، پر ڳالهيون مسخريون اسان وٽ نه ٿين ۽ ماڻهن کي قرآن وڻي ئي ڪونه ٿو، نٿو وڻي. ها مسخريون، ٽپا، ناچ، ميلا، ملاکڙا، بال جون ميچون، دهل، دمام. جاٿي وڃ ڏس ته ائين روڊن تي مايون ٿيون نچن ٽالين ۾، مرد ٿا نچن گاڏين ۾، روڊ ڀريا پيا آهن رستو نه ٿو ملي، وٺ وٺان. الله هي ڇا ٿو ڪري؟ اڳتي ڇا چيائين؟ الا ابتغاء وجه ربه الاعلي ولسوف يرضي. سائين راضي ٿيڻ جو لفظ آيو آيو قرآن ۾، پوء اڃا هن کان پري ٿو وڃي، هن ۾ ٿو چئي ته پيغمبر چئو ابوبڪر کي ته پئسا خرچ ڪري تو بلال کي آزاد ڪرايو آ ته مان کان الله راضي ٿئي، مان رب به ٿو چوان ته مان ابوبڪر کي به رب راضي ڪندس. ڪم اهي ڪر جنهن ۾ اهو راضي ٿئي نه. ماڻهن جي وهه واه 4 ڏينهن ٿي. انهيء کي راضي ڪري ويٺي سڏ ڪري چوندي هئي، ما تشتهي انفسڪم، اڄ جيڪي گهر ته ڏيان. هيڏي ڪندي رب ٿو چئي، هيڏي اچو سائين اڳي وڌي آ. پڙهان قرآن. جن رب کي راضي ڪيو، رب انهن کي ٿو چئي ته مان راضي ڪندومان. يا ايتها النفس اڳتي وڌي اچو مطمئنه. سائين هوڏانهن تنهنجي جاء پئي آ. رڙن ٿا رڙن آهي ڪا چپ. الله سائين ماني. اڙي جيڪي ماني ۽ نانيء جي ڪڍ لڳا اهي موٽيا ئي نه، جيڪي قرآن جي ڪڍ لڳا سڌو جنت. توهان لاء ويچارن ڪئي آ، ڪنهن کي به نه پر اول قرآن کي ته سڃاڻ نه. يا ايتها النفس المطمئنه ارجعي عرش وارو ٿو چئيس موٽ منهنجي طرف. پنهنجي نفس جون خواهشون ڪٽي. منهنجي قرآن سان پنهنجي روح کي راحت ڏيارڻ وارا، ارجعي الي ربڪ، موٽ منهنجي در. موٽ. هاڻي جيڪي گهر ته ڏيان. پڙهان قرآن. ادا هي رڙي رڙي بيٺا آهن هو ٻڌن ئي نٿا. سبحان الله چئو ڏاڍا. هل بس ڇڏي. ارجعي الي ربڪ راضية مرضية. هاڻي هاڻي لفظ ٻڌجانء فيصلو ٿو ظاهر ٿئي. پيٽ کي پٿر ٻڌو پر مان کي راضي ڪئي، وطن ڇڏيو مان کي راضي ڪيو، ٻچا ڪهايو مان کي راضي ڪيو، ماران کاڌو مان کي راضي ڪيو، جهوپڙين ۾ حياتي گذاريو مان کي راضي ڪيو، هاڻي اچو ته مان توهان کي راضي ڪيان. چئي ٿو اهو زمانو توهان جو مان کي ياد آ، اهي توهان جا دفتر منهنجي اڳيئون موجود آهن، ها ها اتي توهان راضي ڪيو، اڄ اچو ته مان راضي ڪيان. ويو آهي صاحب. فادخلي في عبادي. هيئن ٻانهن ڀڳت نه ٿي. ائين وٺي هلندا ملائڪ چوندا هن کي خاص ٻانهن جي ٽولي ۾ شمار ڪيو. ها ها. هڪڙا پگهر ۾ غوطا پيا کائيندا، قرآن وارا عرش جي ڇانو جي هيٺ. هڪڙا ڪنهن کي چيلهه تي پگهر، ڪنهن کي سيني تي پگهر، ڪي غوطا پيا کائيندا، وري ٻيا عرش جي ڇانو جي هيٺان بيٺا هوندا. هڪڙا قيامت جي ڏينهن دردناڪ ڏينهن ۾ پريشان هوندا، ٻيا اهي هوندا جن کي ملائڪ سلام ڪيون جنت ڏي ورتيون. وسيق الذين اتقوا ربهم الي الجنة زمرا. ڳالهاء نه. حتي اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام عليڪم. ٻه لڳي پنٽيهن تي نماز پڙهنداسين. ٻئي پاري ڪلاڪ کان ڪم ٽپي هليو آ. سبحان الله چئو. نماز الله جو فرض ادا ڪرڻو آ. سيارو آ ائين ٿو سج هليو وڃي. چئي ٿو کوليا ويندا دروازا جنت جا. ڪنهن جي لاء؟ اميرن لاء، نوابن لاء. چئي نه، ولم يخش الا الله. جيڪي رب کان ڊنا اهي به مؤمن. ائين وٺي جنت جي در تي پڄائي چوندن سلام هجي توهان کي. ملائڪ سلام ڪندا پر اڃا ٻڌ، ڪن کولي جانء، هيڏي ڪن ڏجانء. هي قرآن اڳيون پيو آ، رب به سلام ڪندو جنتين کي. رب جنهن توکي ٺاهيو آ. سلام قولا من رب رحيم. ڏاڍيان ڪر سبحان الله. ويٺو هتي آهين خيال گهر هليا ويا ٿي الائي ٻڪريون ڪاڏي ويون ڳئون ڪاڏي ويون ماني بچي الائي نه. هن جي آڏو آيو آهين، توکي نه بکيو ڇڏيندو نه اڃو ڇڏيندو. جيڪي گهرندين اڄ ملي ويندوئي. رب به سلام ڪندو جنتين کي. زيارت به ٿيندي جنتين کي، اک به نه ڇنڀيندا. هي سهڻو آ، حاجي سهڻو آ، هي مولوي سهڻا آهن، هيء جماعت سهڻي آ، جهان سهڻو آ، نبي سهڻا، ولي سهڻا، امام سهڻا، سوين نبي گڏ ڪر، منهنجو محمد اڃا مٿي، پر ڪن کوليجانء، اهو رب ڪيڏو نه سهڻو هوندو، جنهن جهان سڄو سهڻو بڻايو آ. انهيء جو به ديدار ٿيندو ڪلمي وارن موحدن کي، مومنن کي. سبحان الله چئو. ڇڙو ڳالهيون بس 20 ڪلاڪ اڌ اهي به ڳالهيون، قرآن، بيت، دوهيڙا، رباعيون، مشڪريون. قبر ۾ لهه ته خبر پوي نه. اسان جي نظر آ مال تي. سڄيء دنيا جي، ساري دنيا گڏ ڪر، نظر آ مال تي، ٻيو حسن تي. جنهن ڏي ڏسين ٿو ديد ئي پري نه ٿو ڪرين، ان کي ڇا ٿو ڏسين؟ اتي ڏسجانء ته رب جي ذات کي هي مري ويندا، اهو رب سدائين جيئرو. سڏ ڪرائي ديدار ڪرائيندو مومنن کي، موحدن کي. پڇئونس ڪهڙن کي ڪرائيندين زيارت؟ فمن ڪان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. ٺريو آ اندر قرآن مان، جاڪون ويٺو آن ڇا پڙهيو اٿم؟ قرآن ڪريم، قرآن حڪيم، قرآن مجيد، قرآن عظيم، قرآن ڪريم. سبحان الله. ديدار ڪرائيندو رب. فرمائين جنهن کي مون سان ملڻ جو شوق آ اهي ٻه ڪم ڪن. گهڻا؟ ٻه. لقاء ربه فليعمل عملا صالحا. هڪ عمل صالح ڪن. ذڪر ڪن، خير خيراتون ڪن، بکيا کارائن، اگهاڙا ڍڪائن، مسجديون ٺهرائن، مدرسا ٺهرائن، عمرا ڪن، حج ڪن. ڪو غريب آ، نياڻي ٿو پرڻائي، طاقت ڪانهيس، ان جي خذمت ڪن. اهي عمل صالح ٿا ڪن ۽ ٻيو منهنجي عبادت ۾ ٻئي ڪنهن کي شريڪ نه ڪن، مان کي اڪيلو ڪري مڃن، 70,000 نوراني پردا پري ڪري مان رب پنهنجو ديدار ڪرائيندم. پردا هٽي ويندا. رب ديدار ڪراوئي، ٻيو ڇا کپئي؟ قرآن وارن کي ته قرآن پڙهڻ ۾ اڏاري رب سان ملائين. هنن کي پر قرآن جو سڄو پر بڻبي سورت بقر، کٻو پر سورت آل عمران. منهنجو نبي ٿا فرمائن، هيئن پرن ۾ قرآن اڏاريندس، اڏاري رب سان ملائيندس، چوندس، هي اهو ٿي تنهنجو رب، وجوه يومئذ ناظرة الي ربها ناظرة. ڳالهيون، اڙي هن ڪرسيء تي ويهه ته قرآن پڙهه، نه ته چئيس لهه. اسان کي سامان کپي قبر جو، حشر جو. ها، نيرن منجهند ملائڪ جن قرآن کي پٺي ڏني، منهن موڙيائون. قبر ۾ لهندا، نيرن منجهند گڏي ڏيندن، هڪ ڏنڊي سان پاسريون ڀڄي پيندن، جن هن جا حڪم مڃيا، ملاڪ چوندس، ننڊ ڪر، ننڊ ڪر. ائين ننڊ ڪر جيئن پهرين رات گهوٽ ڪنوار سان آرامي هوندو آهي. پٽ جو بسترو وڇائي ڏيندس، هيڏانهن دري لڳي ملندس، ٿڌي هوا پئي لڳندس. ننڊ ڪر. قرآن چوندس، هي اهو ٿي تنهنجو رب، زيارت ڪر ته ڏک لهني، جنهن جو ڪعبي ڏي منهن ڪري سجدا ڪندين. ٻي ڳالهه ٻڌ، ڪجهه به اسان جو رب کي نه کپي، ڇو ته ان وٽ خزانا آهن. هيڏي تڪ، توهان مان کي ڇا ڏيندؤ؟ رب ٿو چئي، هڪڙي شيء مان توهان کان گهران ٿو، هڪڙي بس. ڪهڙي؟ جنهن جيڪا ماء جي پيٽ ۾ ٽن انڌارن ۾ هيء تصوير ٺاهي ته مان اها منهنجي در تي جهڪاء، پوء جيڪي گهر ته ڏيان. بس جهيڙو هن تي آ. اي مولانا ويٺا آهن هيڏي تڪ. چئو الله غيرت وارو آ، غيرت وارن کي پسند ڪندو آ. انما المشرڪون نجس، چي مشرڪ پليت آ، چي تو مشرڪ تي جنت حرام ڪئي آ. اڳتي ڇا ٿو چئي؟ مشرڪن کان مان رب ته بيزار آ، منهنجو رسول به بيزار آ. سورة توبه. قرآن، ان الله بريء من المشرڪين ورسوله. مشرڪن کان الله به بيزار ته الله جو رسول به بيزار. چئو قرآن سچو آ. چئو مؤمنن کان الله به راضي ته الله جو رسول به راضي. مؤمن اهو آ جيڪو رب جو نالو ٻڌي. غلام حسين عبدالله کي موڪل. رب جو نالو. الله ڪيڏو ته مزو آ. جڏهن ٻانهو رب کي سڏيندو آ ته رب جيء ڪندو اٿس. وقال ربڪم ادعوني استجب لڪم چوي ٿو توهان کي توهان جو رب سڏيو ته جيء ڪيان. جيء واري کي سڏيائون ڪين فوٽو واري کي. اڙي مري ويل جن جي آڏو ڳچين ۾ ڳارا ٿو ڪرين جي ڦوٽ جي وردي به نه ڏيندئي. ڪنهن کي ٿو سڏي؟ اهي مري ويا، مان سدائين جيئرو. اهي ننڊ، مان جاڳان. اهي پري، مان توکي ساهه جي رڳن کان به ويجهو. ڪير آ ويجهو؟ هي الله جو فضل ٿيو اٿو جي ويهاري قرآن ٻڌرايو اٿو. خيرات اها بخت واري. الله جي نالي جو خير به وري قرآن به رب جو پڙهايو ٿو وڃي. پوء اتي رنگ ڪيئن نه لڳندا. ايڏا ماڻهو نه آيا آهن جيڪي ملاڪ لهي آيا. آسمان کان آيا ٿي، هي چوڌاري کجيون، هي سڀ شيا ملائڪ پيا ٿي لهي آيا ٿي هن دلبر لاء. اڙي جاتي قرآن جو وعظ ٻڌين، جتي هٿ نه اچئي، ڊڪندو اچ. من هن قرآن ٻڌڻ جي ڪري ڪو ڏينهن اهو ٿئي جو عمل ڪري وجهين ته تنهنجي جاء رب وٽ جنت. الله تعالي ادي علي گل ۽ انهن جي بابي ۽ انهن جي پٽڙن ۽ ڀائرن جي محنت ۽ خير کي قبول فرمائي. نماز جو ٽائيم آ، نماز پڙهڻي آ. هڪڙو غزل ٿيندو امان جي شان ۾، ادا چئو ته پوء دعا گهرو.